تون صحيح آن. هيڏي مان ڏي منهن ڏي مان ڏي ماء جو چوڻ ماء جو چوڻ نه وٺندو اوڏانهن منهن ڪيون بيٺو آ هوء صحيح آ هوء صحيح آ چوانء ٿي اڄ جو اڄ گهر مان ڪڍيس. هلي آ هلي آ ته مان هن کي ٻڌايان تنهنجا پيڪار ها هلي آ هلي آ هلي آ اچ هل ها هل هوڏانهن. ها ڇا آهي ويٺي آن. سنڀال پنهنجي رن کي چوانء ٿي ها. ڇا ٿيو امان خير ته آهي. ڪا عزت آ ڳوٺ ۾ ڪو ڇاهي ها. ڇا خير ڇا ٿيو عزت ته آهي ڪونهي يا بيستو آهون ڇا؟ بيستو آهان وڏو بيستو آهان ها. ڪنهن ڪي ڪهڙي ماڻهو چيو ٻڌاء ڪهڙي ماڻهو چيو مان وڃي پادر ڌوڻس. پنهنجي ٻوٿ کي پادر هڻو چوانء ٿي پاڻ کي هڻو ها توکي غيرت آ ڇا گورالن جي ڪڍ وتي ٿي گهمندي بيٺي آ ته شيء ٿي بيٺي وٺي هاڻي شرم آ حياء آ وري مان کي ڏسي زيتون هٿ لڪائي آئي. ڪير؟ اها تنهنجي زال حياء آ ڪو شرم آ اهو ته وڃي گورالن جي ڪڍ بيهي ۽ ليئا پائي. اڇا زيتون وٺڻ آئين غلط ڳالهه آهي اها سراسر تون ڇو وئين زيتون وٺڻ؟ گهر ۾ ڪوئي ڪونه هيو ويم وٺي آيم رئو پاتل هيو نقاب ڪري منهن کي ويڙهي وئي آن وٺي آيم در تان ته ڇا ٿي پيو ٻاهر ته ڪونه نڪتم ٻاهر جا ماڻهو ته ڪونه هيا نه. پوء امان گهر ۾ ڪير ئي ڪونه هو نه ته پوء هيء غلط ڪيئن ٿي وئي ها وٺي. مان کي چئي ها نه انتظار ڪري ها نه تنهنجو پاڻ ڏنڊي ڏوٽي وڃي ٻاهر بيٺي پاڙي جا ماڻهو ڪونهن ڪي شرم آ. تون امان کي چوين ها نه. مانجو ڪو چوڻ مڃيندي آ. تون مڃيندي آهين يا چوڻ؟ مان کي چيائين. تو هن کي چيو؟ چوان به ته مان جيڪا ڪهاڙو تيار ڪئي وٺي آهي ڇا مان کي وٺي ڏيندي؟ ان ڳالهه ۾ مان غلط آن؟ رڳو تنهنجا ڪن ڀريندي پئي. وڏا ڪهاڙا هنيا تماس، وڏيون ڦيرنگيون ڪيون تماس. رن آ تنهنجي جو. ڦيرنگون تو تي ڪيائين ڇا مان؟ مانجو چوڻ ناهي مڃيندي. معشوق مان اهڙا ڌڪ هڻندي مائين. ويم ٻه منٽ وٺي موٽي آيم. ان ۾ ڪهڙو مسئلو ٿي ويو؟ ان ۾ ڪهڙي غلط ٿي هيم؟ ڇا جي لاء ڌڪ هڻنديس؟ مان چوانء ٿي ائين بندوق واتاري هڻنديمانء. ها. ڏسيس ٿو ڳالهائڻ. ائين ڪا اچي چوين ڪلهه ڇڙو چيومانس هي سامان ته چاچي ٿو وٺي ڏي. چي وڃ هوڏي پنهنجي مڙس کي چئو دودي کي. تون ان ڳالهه ۾ تون غلط آن. اڃا مان غلط آن. اها غلط آ. ڪلهه به مانجو چوڻ نه مڃيئي. اڄ باقي چوان سان مان کي اتان زيتون وٺي ڏي. مان غلط آن. مان تنهنجي به ڪوهه غلط آن. تون امان صحيح آن. تون غلط آن. نه نه مان ڪهڙي ڳالهه ۾ غلط آن. هيڏي هيڏي مان ڏي سڌو ٿي ويهه مان ڪهڙي ڳالهه ۾ غلط آن. هيڏي مان سان ڳالهاء مان سان ڳالهاء بي حيا مان سان ڳالهاء ها مان سان ڳالهاء ته خبر پوئي. ڇو هيڏي مان چي تون ڳالهه ٻڌ مانجو چوڻ ئي ناهي مڃيندي. تون گهر آئين جي مان کي وٺي ڏي. ان ڳالهه ۾ مان غلط آن. هڪ مان هڪڙو منٽ مان کي هلايان. هڪڙو. ڇا ڳالهائيندي ڇا ڳالهائيندي تون بچايو ڇا اٿو ڳالهائڻ لاء ها ڇورا بيٺا آهن ٻاهر گهٽيء ۾ ڏنڊا ڏوٽا پيا ٿا ڦرڪيون هڻن بيٺي آ اتي گهورالوء سان. ڇورا بيٺا آهن ٻاهر تون ڇو گهورالوء سان بيٺي آهين. ڪاڏو بيٺا هيا ان تي يقين اٿئي مان تي يقين ڪونه اٿئي مان غلط آن ان ڳالهه ۾ مان غلط آن هل ايڏي مانجي عزت جي اٿس ته مان جو ڪا ڳالهه ڪندي آهيانس ته اٿي ڪري منٽ چوي مان به هن جي نونهن آهيان نه ڇا جي نونهن آهيان مان ٻڌائين ڪونه پئي هن کي چئي پئي گهورالوء کي چئي پئي ته جڏهن روز اچي نه ته مان کي هتو سڏ ڪندو ڪر شازيا ڪوڙ ٿي هڻئي ڪوڙ ٿي هڻئي. امان سيد تون غلط ئي. نه نه مان ڪهڙي ڳالهه ۾ غلط آهيان ڪهڙي ڳالهه ۾ مان غلط آهيان. مان ڏي ڏس مان غلط آهان هي جيڪو ڳالهائي نه نه ٻه منٽ هيڏي ڇڙو مان اتو ويم وٺي موٽي آيم مان غلط ٿي ويم. تون ناهين غلط هڪڙو منٽ بيهه. نه هيء غلط ڪاٿي آ هيء غلط ڪاٿي آ هيء غلط ڪاٿي آ. هڪڙو منٽ امان. هڪڙو منٽ امان. مان کي ڳالهائڻ ڏي. توکي ڇا ڳالهائڻ ڏيان مان بچايو ڇا آهي تان ڳالهائڻ لاء. هڪڙو منٽ بيهه ڇا. هٿ ٻڌ نه کڻجان. تون غلط ٿي. نه نه مان ڪهڙي ڳالهه تي غلط آهيان. هيري هيري مان سان سڌو ٿي ڳالهاء مان ڪهڙي ڳالهه تي غلط آهيان. امان صحيح آهي تون غلط آهين مان توکي ٻڌايان پئي ٿو. مان جو چوڻ ناهي مڃيندي هو. هڪڙو منٽ مان امان سان ڳالهايان ٿو. تون صحيح آهين. هيڏي مان ڏي منهن ڏي مان ڏي ماء جو چوڻ ماء جو چوڻ نه وٺندو اوڏانهن منهن ڪيون بيٺو آهي هوء صحيح آهي هوء صحيح آهي چوانء ٿي اڄ جو اڄ گهر مان ڪڍيس. امان ڳالهه ٻڌ. تون صحيح آ هيء غلط آ تنهنجو سڄو جيڪو ڪم غلط آ تون غلط ئي. مان ڪا ڳالهه ۾ غلط نه آهيان مان جو چوڻ ناهي مڃيندي دروازي تان وٺي آيم ڇا ٿي پيو رئو پاتل هيو مون ويڙهي ويم مون کي ڏسندا بيٺا هيا ڇا ٻار صحيح ٿي چئي مان غلط آ ٻڌا. صحيح ٿي چئي. مان توکي ٻڌايان رئو مٿي تي نه هوس اهي ڄنڊڙا ڪٽايون گهٽيء ۾ بيٺي آ اسان وٽ اهڙو ماحول آهي. تون غلط ئي امان غلط. مان غلط آ مان غلط آ. هڪڙو منٽ هڪڙو منٽ ابا تون صحيح هي تون غلط آ زال تون غلط آ ابا جيڪو به ڳالهايو آ سچ ڳالهايو آ تون ڪوڙي آ. ها ڇا تي ڪوڙي آ مان ڪهڙي ڳالهه ۾ مان ڪوڙي آ ڇا تي ڇا تي مان ڪوڙي آ. اٿ چوان ٿي کڻي هاڻي نه ٿو ڪا لٺ ڪڍيس گهر مان چوانء ٿي. هڪڙو منٽ توهان ٻئي صحيح آهيو الله جو قسم آ مان غلط آهيان اڙي هڻي دود سڄائي ڇڏيو اٿم مان ڪي ڪي صحيح ڪيا ڪي ڪي غلط ڪيا. غلط ته آهين نه تون غلط آ تون تو ۾ مڙساڻو اکر هجي نه ته هيء ڪير ٿيندي آ ته مان سان وات هڻي. مان غلط آهيان مان جو ابو غلط آ. مان ڪا غلطي تي تان پاڻ ۾ وڙهو جيئن وڙهيو ڪيو هڪ ٻئي کي ماريو مون کي نه ڪٽيو مان وڃان ٿورو بام بام هڻان ٻئي پاسا سڃي آيا. اڙي نڀاڳا مامن تي وڃين ها نه پيء تي ڇو وئين ماما ته ڪهڙا ڪندا آهن. ها پيء گندو هيو ماما چڱا آهن هو ڏس ته سهي پوسڪي جو پٽڪو ٻڌيو گهمندا ٿا وتن ترا هلدا پيا مان کي هاڻي ڪنهن رت مٿي تي چڙهي تو ڏي ٻڌايائين پئي ته وري ڪيلي نه. اکيون هٽ ڪر هيٺ ڪر هيٺ ڪر. ٺيڪ آ مان وڃان ٿو. هل چوانء ٿي هل هل. روئي ٿو جوان ته ڏس ڪيڏو آ روئي ٿو. روئي ٿو تورو آريو ٿس ڪا پاڙ پٽجئي تورو آريو ٿس تعويذ ڪري. توکو برداشت ڪون ٿي ٿئي اسان جو ڇا ڪيوئي ڀرڻ جي ته گهڻي ڪوشش ڪئي گهرو ڪون ڪڍائي سگهي آن ڪون ڪڍائي سگهندي آن مان کي. هڪڙي ڏينهن ڪڍائي ٿي مين. ائين ڪون ٿيندو. تئو مليندي مين. ڪجهه ڪون ٿيندئي ڪجهه ڪون ٿيندئي هاڻي ويهه سڪون سان ويهه او ڪجهه ڪونه رات ايندو هو مانجو ئي ٿي ويندو مانجو مڙس آ مانجو چوڻ مڃيندو گهڻو ڀريئي گهڻو تاري ڪجهه ڪونه ٿيئي هاڻي ويهه سڪون ڪر هاڻي ويهه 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 هل سڪون ڪر. تو جهڙيون گهڻيون ڪٻريون مان ڏٺيون ٽيون ٽيون ڪندي.